بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت برمش۔ برمش ءِ شاہی تمیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے۔ دائم شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے۔ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما پیش کنت جلیل احمد بلوچ و مئے گوما مروچی تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مئے نگرانی سرجمیں پروگرامانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداراں، کسہ ءِ کاریں۔ و مروچیگیں تاریخ 21 اکتوبر، 20 اکتوبر 2023 سال، روچ مروچی جمعۃ المبارک ءِ، بزاں جمعہ ءِ بابرکتیں روچیں کہ اے روچ اللہ تبارک و تعالی ءَ نامینتا۔ اگاں ما بچاراں کہ شش روچ ءِ جمعہ، جمعہ گوشگ بیتیں، اے روچ ءِ ارزشت و بستار باز برز و بلند انت۔ و اے روچ ءِ توکا کجام یک بنی آدمی ءِ یک نہ یک دعاہے قبول کنگ بی، یک نہ یک لوٹے منگ بی، بلے راستی ءَ گڑا گواچنی ءَ شما چی مکنے، بد دعا مکنے، کس ءَ را نیک دعا بکنے، ایشی گیشینتگیں وہد و پاس نیست انت۔ اللہ تبارک و تعالی گوشی، اے روچاں کہ ما پہ شما کاریں، اے روچانی مقصد، مول و مراد استیں کہ ہمک روچ یک روچے زانگ بی، ہمک روچ یک، آئی وتی یک چہرگے، آئی وتی یک چاشنی، آئی وتی یک شیرکنی۔ نوں ما اگاں شما مئے گوما بہر زورگ لوٹے من دیوانا، گڑا مئے نمبر انت 0852 411779 ءِ سرا، 0852 411779 ءِ سرا۔ نوں ما کائیں وتی بنگپ ءِ نیمگا۔ گوشنت کہ است ات بادشاہے، آئی ءَ لہتیں وروکیں کچک داشتگ ات و آ کچک بادشاہ ءَ سزا ءِ حساب ءَ کارمرز کتنت۔ اگاں یکے ءَ ردی یے کت، گڑا آ مرد ہمے کچکانی دیما دور دیگ بیت و داں کچکاں آئی ءَ را وارت و ہلاس کت۔ یک روچے بادشاہ ءِ یک نوکرے ءَ گوشت، بادشاہ ءِ اے کار شریں کارے نہ انت۔ بادشاہ، اے ہرابیں کارے۔ تو مردمانا جنئے تہ تیرے بجن، یا پاہو بدے، پانسی بدے، یا زہرے آپ کم بدے۔ بہرحال، یک انسانی جونے کہ آ کچکانی لاپا ببیت، اے شر نہ انت۔ بادشاہ ءَ حکم دات کہ نوکرا کچکانی دپا بدیت گوں۔ بزگیں نوکرا کوکار کت، گریت، واجہ منا پہل کن، من داں 10 سال گوں تو وپاداری کتگ و تئی گلام بوتگاں۔ پہ اینچکیں گپے ءَ منا کچکانی دپا دیئے؟ بادشاہ ءَ نہ منت۔ گڑا نوکرا عرض کت کہ واجہ، منا 10 روچ بدے۔ اے دہیں روچاں پد منا کچکانی دپا بدے۔ اے گپ بادشاہ ءَ منت۔ گڑا نوکرا شت و کچکانی چار و گزار کنوکیں نوکرا را کم و لب و لالچ دات و ملام دات و کچک ہمک روچ ورگی داتنت و آہانی جانے ششت، گورا ہم مہرے کت و آہانا مہرے دات۔ داں دہیں روچ کہ سرجم بوتاں، گڑا نوکر کچکانی دیما دور دیگ بو بادشاہ ءِ حکم ءِ پدا۔ گڑا درستیں کچک پہ دریک اتکنت، دریکتنت و اتکنت۔ گڑا نوکر ءِ کرا یکے ءَ نوکر ءِ پادانا چٹگا لگت و دگہ یکے ءَ آئی ءِ دیما چٹگا لگت۔ گڑا بادشاہ حیران بوت و کوکارے کت کہ منی کچکانا چے بوتا؟ نوکرا گوشت، واجہ، من تئی واستا 10 سال وفاداری کت، گلامی کت، تو درست بیحال کتاں، تو اینچکیں گپے ءَ، اینچکیں ہبرے ءَ آ شمشتنت و منا مرگ ءِ سزا دیگا ئے۔ گڑا کچکاں بچار کہ 10 روچ ءَ من وفاداری کت، گڑا گلامی کت، ایشاں منا نہ شمشت۔ نوکر ءِ سزا معاف کنگ بوتاں۔ یک پربندے نیمگا روئے، گوش دارے، پدا کائیں گوں شما احوال کنیں۔ گزارا کئے سمین زاناں چہ گماں میل بی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شمارا یک رندے پدا من دیوانا وش آہت گوشیں، وش آہت کنیں۔ شرپمنداں، نوں ما کائیں موکل ءِ نیمگا۔ آ زیکیں گپ ءُ گالاں بل، آ زیکیں گپ ءُ گالاں بل کہ زیکیں روچ گوستگاں، اے وہد انچیں رہگوزے کہ رپت ءُ پدی نہ بیت۔ دوبر اے زندگی نہ بیت۔ بچار چو کہ نادراہ کینسرے نوں مرگ ءِ بسترا مہ کپتگاں، چو مہرگے ءَ زندگی ءِ لنککاں لگوشتگاں۔ تہ مہر چو درآمدے ءَ تران کنت، درآمدیں زبانے ءَ۔ اے زندگی کہ سگگ ءِ کساس ءَ گیش انت پہ منا، چو دژمنے ءِ واہگ ءَ، چو دوستی ءِ شگانے ءَ۔ گلگ نیاں کہ گڈی ءَ، گلگ نیاں کہ گڈی وہد ءُ پاس، گڈی وہد ءُ پاساں دروہتے منا۔ گلگ نیاں کہ گڈی وہد ءُ پاساں دروہتے منا، ترا ہوں چی میار کہ تو زندگی ءِ سنگت ئے، کجا داں مرگ ءِ اے تہار ءُ تنکیں راہ ءُ رہسراں۔ نگیگیں وہد ءُ پاساں ہمسفر بہ بئے۔ تو سہب ءِ رنگ ءُ روژنائیانی مجلس ءَ کہ ہور ات ئے، نوں روچ ءِ ایر بکگ ءَ چہ پیشتر باید انت گسر بہ بئے۔ مڑدراں گوشنت کہ مرگ ءِ کدی ترسا مکن کہ من مراں۔ مرگ ءِ کدی ترسا مکن کہ من مراں۔ اے اژدری انت کہ انسان ءَ مرگ پرز انت ءُ انچیں کارے بکن کہ تو زندگ بہ بئے۔ تو مہر دیئے، گڑا ترا مہر رسیت۔ یاد بکن، وہدے کہ تو کینگ ءُ حسد کنئے، گڑا چریشی ءَ ابید چہ تاوان ءَ ترا ہچ دگہ نہ رسیت۔ تو دل ءَ ءُ نیت ءَ صاف ءُ پلگار بکن، دنیا تئیگ بیت، پہ ترا شیدا بیت۔ بلے ما گندیں کہ مئے توکا حسد، کینگ، ریزی سک باز انت۔ مرچی حسد ءُ کینگ ءِ سرا ہم گپ جنیں۔ ءُ ہمے کہ کار کچکاں، دلوتاں، حیواناں، حیوان کہ گوں بنی آدم ءَ کنتے، بلکنا بنی آدم گوں بنی آدم ءَ نہ کنتے، آئی ءِ سرا دنتان درشی اور دائما آئی ءِ مرک ءِ یا مرگ ءِ رندا کپتا، آئی ءِ تاوان ءِ رندا کپتا، آئی ءِ نقصان دیگ ءِ رندا کپتا۔ ءُ چش مہ بیت کہ چہ منی ءُ چہ تئی دستا کسے یکے تاوان بار بہ بیت۔ بلوچاں گوشتا، گشندہ ءِ گشندہ، بزاں تو یکے ءَ را کہ گشے گڑا تو گشگ بئے، ءُ کشندہ ءِ کشندہ، اگاں تو یکے کشے گڑا تو ہوں کشگ بئے۔ اے پکا ہیں گپے، اے راستیں گپے۔ حق کسی گار نہ بی ءُ جہد بکنے کسی حقا مہ ورے۔ تو گندے وارت، گڑا آ پدا تریکے تئی سرا۔ آ لازم ترا پدا دیگی ایں۔ آ لازم ہمے دنیا ءِ توکا ترا دیگی ایں۔ آ ہمے دنیا ءِ توکا ہم گار نہ بی، قیامت ءَ ہم ترا گرگ بیت۔ 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ اے وہدی گچینی وہد ءُ پاسانی ردا بیگہ ءِ ساعت 3 بج ءُ 29 منٹ انت۔ توار کنیں بنداتی ٹیلیفون ءَ، چاریں کہ چہ کجا چہ گوں ما ہمراہ داری کنتیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تو ہمراہ داری کنگاں چہ ریڈیو تربت ءَ چہ۔ جی، جی، باز وشی بی کہ عبدالباقی جاپان مدامی رنگا ما ریگولر کالرے، مارا کال کنت ءُ دیوانا بہر زوری، وتی شہد ءُ شکلیں گپ ءُ گالوارا مارا سر کنت اور ما آہاں چہ بازیں سرپدی زوراں۔ جی سر، مارا ہم باز وشی کیت کہ سر تو مارا سر ءُ سوج کنے، تو مئے یک استادے حساب ئے، مارا سر باز وشی کیت۔ جی سر، تو مرچی گپ ءُ رپا ءِ بنگپ تو اے کتا کہ حسد ءُ کینگ۔ جی، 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 جی۔ سر آواز پیداک ایں؟ بالکل پیداک ایں۔ جی سر آواز پیداک ایں؟ جی، جی، بالکل پیداک ایں تئی آواز، منا سر بوگا ایں۔ ہاں جی سر، چونا گپاں چو گوشاں کہ اردو ءَ گپے جناں، حسد انسان کی عقل کو کھا جاتی ہے۔ تو حسد بہ سر ہما ٹیما کہ مردم بی، تو انسان یعنی کہ یک میل بہ بی، فیمیل بہ بی، جنین آدم یا مردین آدم، تو آ نزان کہ مطلب من چے کنگاں، خدا نخواستہ یا بنڈے دستا بہ بی یا کہ رضا سنگی دستا بہ بی یا کہ دگہ چیز دستا بہ بی، آ تو نزان من دستا چیز دینی مردماں سر استعمال کن۔ جی۔ ترے آ فائدہ نیست۔ جی، تو جی۔ کوشش بکن انسان کہ حسد تو ہستے کور بکن، آ برندی تو گلاس کے ہاف ہوا، آ مطلب آئی حسد کم گئی، جی۔ ڈاؤن بھی۔ جی، جی۔ بلے۔ تو کینگ بازیں مردم مکاں کہ یک مردمے ہستیں، منا نیستیں، تو کینگ کنے، یا کہ کسا تو زار گرے، یا کہ آسر تو کینگ کنے۔ اے سر اے وڑیں عمل ہچ وڑیں شر نہ، پرچا کہ کول کئی ہے کشندہ، کشندہ، او ہستیں اے چیز باں کنی دینی توکا روتیں۔ بلے۔ تو یکے سر مرچی حسد کنے، خدا نخواستہ یکے روزگار ڈنگر جنے، یکے روزگار بند کنے، تو بلے ہمیں بسن کہ تئی چک بہ بی یا تئی نماسگ بہ بی یا تئی جن بہ بی، تئی گمان بھی ہمیں مطلب کہ سلوک ہم بوت کن۔ بالکل تو ما کوشش بکنیں زندگی توکا، مطلب خوشحالی توکا زندگی بگوازینیں، انچو گوشاں مہر پہ بہا گپت نہ بی۔ جی، جی۔ زیادہ مہر بہ بی مردم ءَ را۔ مردم وتی بی شر یا مردمے بی شر یا برات و گہارے بی شر یا ملک کے گما وتی ہم کت کنے، سردار گمان کت کنے۔ جی، جی۔ ہر وقتا وتی اپنے روحا مردمے واسطہ پچ بکن۔ جی۔ حسد و کینگ مکن۔ بلے۔ مہر یعنی کہ مردم بدے۔ تو آ مردم را کہ مہر دات، تو انچیں کوشش بکن زندگی توکا انچیں کار بکن، انچیں ہبر و گال ہی بکن، یا کہ خدا نخواستہ ریڈیوانی توکا، یا کہ خدا نخواستہ وتی ہما ملکے واسطہ کہ تو باندا روچ خدا نخواستہ بمرے، ترا مردم یات بکناں کہ عبدالباقی جاپان ءَ اے وڑیں گپے گوشتہ۔ جی، جی، بالکل، بالکل۔ صحیح گوشے، راست گوشے۔ لک ہزار وار منت وار، مدامی رنگ ءُ دروشما مارا باز جوانیں رنگے ءَ سرپدی دات و مارا یقیناً تئی سرپدیانی ضرورت ایں۔ اور باید اش انت کہ ما مہر ءَ را زندگ بکنیں و بے مہر مہ بیں، پرچا کہ مہر پہ بہا گپت نہ بیت۔ سلامت بات ئے سر، من ترا پہ چہ لالا جنید ءَ پرمہریں سلام، مقدس صاحب ترا ہم لک سلام، تئی ٹیم ءَ لک سلام، سلامت بات ئے، روچ تئی وش بات۔ وش و وشدل بات ئے۔ زندگ بات ئے عبدالباقی جاپان، ہست بات ئے۔ شما ہم مئے گوما جڑت کت کن ئے، 0852411779 ءِ سرا۔ باز جوانیں وڑے ءَ مارا سرپدی دات واجہ عبدالباقی جاپان ءَ کہ زندگی ءَ را، زندگی وشیں پہ مہر، زندگی پہ حسد و کینگ ریزی ءَ وش نہ ایں۔ اگاں ما دومی ءِ سرا حسد داریں، در حقیقت ءَ وتارا تاوان دیگ ءَ ایں، در حقیقت ءَ وتارا نقصان دیگ ءَ ایں، وتارا تاوان بار کنگ ءَ ایں۔ اور ما جہد بکنیں کہ مئے دست ءَ یکے واسطہ کارے بی، ما کارا بکنیں۔ اگاں یک مددے ءُ کمکے کہ منی دست ءَ بی، گڑا پہ دومی مردمے واسطہ بکننے۔ اور دائم ہمے جہد ءَ بکنیں کہ دروگ مہ بندیں، کسی کارے حراب مہ کنیں اور کس ءَ را ردیں مشورہ مہ دییں۔ ہر وہد اگر ما یکے را مشورہ دیں، گڑا آ تچکیں و راستیں مشورہ بہ بی، آئی توکا تعمیراتی سوچا گوں بندوک بہ بی و آئی واسطہ نپ و پائدگ بہ بی، دانکہ آ ترا گوں شریں لبزاں یاد بکن، آ ترا گیر بیاری۔ انچو کہ واجہ عبدالباقی جاپان ءَ گوشت کہ انسان ءَ مرگی روگی ایں، بلے یک انچیں شریں کارے، یک انچیں گپے ما ریڈیو توسط ءَ جنتے جتے کت کن، یا اخبارانی توکا جنتے گوشیتے گوشت کتے کن، یا کتابانی توکا گوشیتے گوشت کتے کن، دانکہ پدا آئی مرگا چہ رند، آئی مرگا چہ رند، گڑا آئی گپ گیر آرگ بہ بیتیں۔ رویں یک ٹیلیفون، بلکنا یک سوتے ءِ نیمگا، آ سوت ءَ چہ پد پدا شمئے ٹیلیفون کہ کاہاں گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ دلائیں، ترا کئی ترس باریں ما دلائیں، ترا کئی ترس باریں ما دلائیں، کیا تئی راہ سر بستگ زمانہ، کجایا من کجا رستگ زمانہ، چہ مہرے سیم سراں گوستگ زمانہ، کجایا من کجا رستگ زمانہ۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار انت، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ من شمئے کستر، شمئے بیلی، شمئے دوست و دوزواہ و شمئے برات، شمئے کستر پہ قدیر واحد۔ و اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت، مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندو خالد سہیل بلوچ انت۔ و ما یک ٹیلیفونے ہوار کنیں، چارن کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، وش اتکے مئے دیوان ءَ جنید نور شاہی تمپی۔ وش نام بات۔ جی، جی، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ مدام ڈولا تو پروگرام سنبھالتگ اور باز جوان ایں، وشیں خوبصورتیں اندازے ءَ۔ اور سر راست گوشے، حسد و کینگ شریں چیزے نہ انت، پرچا کہ حسد مردم یکے واسطہ بداری۔ الم وقت وتارا با یک مردمے یک کارے کنگا انت، یک راہے روگا انت کہ اے مردم حسد کن کہ اے مردمان نئیلی دیم روگا۔ جی۔ اور ایشاں ما گار بیگواہ کنی۔ پرچا کہ حسد انچیں چیزے کہ یک مردمے دومی مردم ءِ سرا حسد کن، حسد کنوک مردم اکثر نقصان ءَ وتارا داں۔ جی۔ بلوچ ءَ گوشتگ کہ لوئی لڑکاں لنٹاں وتی وت سوچی۔ بلے۔ مطلب، اے نوں حسد کنوکیں مردم شر نہ انت، باید انت ما حسد دنیا ءِ سرا مہ کنیں۔ جی۔ اور ہر وقت ما دنیا ءِ ہمراہداری ءَ بکنیں، دنیا ءِ کار ءِ سپورٹ ءَ بکنیں، یا دلبڈی بدیں، دنیا ءَ دیما ببریں، شرتریں۔ شرتریں، جی ہو۔ ضد حسد ءَ ریزینی، مارا مردم یات نہ بی۔ راست گوشے، نوں ما گندیں کہ ہما ما قصہ آورتگ ءَ بادشاہ ءِ کہ بادشاہ ءَ لہتیں کچک داشتگ ءَ و آئی کچک ءِ دارگ ءِ ہمیش ات مقصد کہ اے اڑکی ئیں کچک اتاں، اے مردم ہر کس کہ غلطی ردی کن گڑا وارینگ بیتیں۔ گڑا یک نوکری آئی ءَ را سرپدی دیگ ءِ جہدارا کت، گڑا ہمے کچک، ہمے مرد کہ کچکانی کرا شو 10 روچے موکلے لوٹت، گڑا آئی ءَ 10 روچے موکل دات، بلے پدا آخری ہمے دہیں روچے بزاں حق ادا کت ہما کچکاں کہ آئی ءَ را وتی واجہ سرپد بوتاں، آئی ءَ وتی خدمتگار سرپد بوتاں، آئی ءَ وتی رفیق سرپد بوتاں، آئی ءَ را وتی دوست سرپد بوتاں، نہ وارتش۔ نوں بادشاہ ہبکہ و حیران گندے بی۔ نوں ادا زانگ بی کہ ما بایدیں گوں وتی مالک ءَ وفا بکنیں و مالک ہم گوں ما وفا بکن۔ و باید ہمیشیں کہ ایشی توکا چی پدا یک مہرے زندگ بی و مہرے کسے نام کشی۔ تو چی گوشے؟ جی لالا جان، بالکل، پرچا کہ ہمے وفاداری ءَ مردم دیم ءَ شت کن، ہمے وفاداری ءَ مردم اگاں وفا بکن نا مردم ءَ گوں نا، گڑا اللہ ما دیمروئی کن، آ مردم ءَ کس بیت اوشتات نہ کن۔ بلے۔ چہ بے وفائی انچیں چیزے کہ بے وفائی مردم ءَ ہما دیوار کنت، پروشتی، پروشی ءُ دور دنت۔ ہزار وار منتوار۔ آہگے گوں ما ہمراہداری کنگے، وتی شریں گپانی درشانگے، مارا سرپدی دیگے، گوں دل ءِ جہلانک ءَ منتواراں۔ چہ منی نیمگا چہ منی گوہارکاناں سلام سر بات۔ وعلیکم السلام، منی گوہار بھی نشتگ، ترا بڈی وارے سلام دیتے۔ جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ آہگے گوں ما جڑگے گوں دل ءِ جہلانک ءَ منتوار۔ جنید نور شاہد بھی کہ کیتیں مدام دائما شریں شوکیں گپ جاں۔ و ہمے دابا عبدالباقی جاپان صاحب ہم کیت شریں شوکیں گپ جاں۔ ہمے دابا حیدر علی ہم کیت چہ زور بازار شریں شوکیں گپ جاں۔ بلے مرچی حیدر علی من ترا جست نہ گراں کہ تو چی وارتا چی نہ وارتا، بلے فون گو بکن۔ 08524143770، نہ، نہ، 08524117779 ءِ سرا شما گوما جوڑت کت کنے۔ نوں ما، منی عادت ایں، ما مردمے گوما کہ نندیں، دیوان کہ کنیں، گڑا ما ایر جست کنیں کہ تو مرچی چی وارتا۔ خاص کر پدا اے عادت من رمضان ءَ چتا، رمضان ءِ ماہ ءَ نا، من نشتگیں نوں دگہ گپ و نہ بوتگاں، گپ ہمے بوتگاں کہ تو سحور ءَ چی وارتا، تو دبوج ءَ چی ورے، تو چون، تئی اوقات کار چون ءَ؟ نوں اے ہمود ءَ چہ مارا چو زانگ عادت بو۔ نوں ما ہر وہدا نوں ما مردمے کہ گنداں، ما چاراں کہ دگہ گپ نیست ایں، گڑا ما ہمے جستے کناں کہ تو ورگ چی وارتا۔ گڑا یک سنگتے ہستیں، ما آئی ءَ را پہری گوں شزاری کتا۔ من تو پورا ہڑکا کشتا وا۔ تو پرو ورگ نہ وارتا، ہر روز جست کنے کہ تو چے وارتا، چے نہ وارتا۔ ماشا ما اے جست ءَ ترا کناں۔ نوں تئی مرضی ایں۔ نوں رو یک پربندی ءِ نیمگا شوکیں، پدا تانکہ شمئے ٹیلیفون کہ کاہنت گڑا ہوار کنگ بنتیں، ہوار گیجگ بنتیں۔ کہ کموکے ہوش اتکگ کہ آکا گوں دل موشما چاپنا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت برمش۔ شرمنداں دائما ہمے وتی توکا چیزا پیداک بکنے و جہد بکنے کہ مردمانی کاراں بیائے و مردمانا شریں و راستیں و تچکیں سوج بدیے۔ نوں ما کائیں دیوان ءِ دیما یک لچہ یے کہ توام دروگیں کسہ انت۔ توام دروگیں کسہ انت، آ مہر نوں کج انت کہ ہدائے چہرگا بجنت۔ توام دروگیں کسہ انت، توام پوچیں دانک بس۔ ہمک ہیال عمر ءِ دور پاندیں راہ سرا بجیت چو ہارے ءَ کہ دیدگانی سحر ہوں پرشیت چو خمارے ءَ۔ اے بے ترہیں سرا کجا قرار بیت؟ طلب گوں نامرادیاں دچار بیت۔ دل ءِ کٹورا واہگے چو سچنے ءَ گار بیت۔ کہ زندگی، کہ زندگی ءِ دروگ دروہ چو چلکے ءَ ریستگ انت۔ وہد بے مہاریں اشترے کہ کسی گرانیں بار ءِ مان زمان نہ انت۔ سفر، سفر بزاں ہمک مسافرا پہ مہربان نہ انت۔ ہوس ءِ آس ءَ ستکگیں زمانگ ءَ، کجام پاکیں نور ءِ منت ءَ گرے، کجام اوست ءَ زندگ ئے، گوں چونیں ستکے ءَ مرے۔ بگند ہرکس ءَ وتی گناہ بکچے ءَ بستگ انت۔ اے زندگی پہ کوپگے ءَ مہتلیں جنازہے۔ چو شے مرید ءِ کولے ءَ، چو ایبتان ءِ وادہے۔ ادا کہ درست چاکر انت، پہ ہانی ءِ قرآنیں جیگ ءِ پارہاں زر انت۔ ادا کہ درست جاڑو انت، پہ پہر ءُ شان جند ءِ پشپداں کشنت چو گربگ ءَ۔ کجام نور ءِ جلوہ ءَ شوہاز ءَ کہ تہاری انت۔ ہمک دگ ءَ نگاہ کور انت جند ءِ مطلب ءِ گم ءَ۔ دل دگ ءَ آ مہر نوں کج انت کہ ہدائے چہرگ ءَ بجنت۔ پہ عشق ءِ نام ءَ گند کہ توامیں جوزگانی چاڑ، نرم ءُ گرم گندلی ءِ کرچک ءَ شبگبار بنت۔ طلب چو سستگیں چنال پلے ءَ کپنت گوات ءِ دامن ءَ۔ گوں نود گریتگیں دو ترمپ ءِ منت ءَ، ہوس کہ چو کشندہے ءَ ساہ کندن ءَ رسینیت عاجزیں محبت ءَ۔ اے دز نگاہیں نوبت ءَ کفن ہوں کم شرف کنت واہگ ءِ شہیدی میت ءَ۔ کسانی ءَ ما اشکتا چہ عہدی کسہاں ہمیش کہ مردماں پہ تاسے آپے ءَ کرنے ءَ وفا کتا۔ زہیر چو کہ مہرگے ءَ روح ءِ آبریشمے ءَ یک پہ یک کماتگاں۔ وفا ءُ واہگانی غم چو محرمے ءَ زرتگ انت۔ ہزار گنجیں درد چہ دل ءَ ببا نداتگ انت۔ بلے آ پاس گوستگ انت، آ سال ءُ سن پدی شتاں۔ آ مجلس ءُ مراگشانی نیاد تنگی شتاں کہ اوست آشنائیں وہد ءِ ستک ءُ سنگتی شتاں۔ درآمدے ءِ بستگیں مجاں تہار دیمی انت کہ پیشگاہاں بستگیں پسیل ءُ پل دلانی توک ءَ رستگ انت، کلات آشنائی ءِ کرتکگ انت۔ بگند ہر کس ءَ شمشتگ پہک ءَ جند ءِ نام ءُ ڈس، جتا جتا چہ کودکیں دلانی درکگ ءَ نپس۔ آ مہر نوں کج انت کہ ہدائے چہرگ ءَ بجنت۔ توام دروگیں کسہ انت، توام پوچیں دانک بس۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں گوشنت کہ عمل ءِ دار و مدار نیتانی سرا بیتیں اور ہرچ عمل ءِ دار و مدار استیاں نیت ءَ گوں بندوکیں۔ جی السلام علیکم۔ جی واجہ، کئے چہ کجا چہ جڑتگے گوں ما؟ حیدر جان، مرچی من ترا ہچ جست نہ کناں کہ تو مرچی ورگ چی وارتا۔ بہرحال، بگوش چی گوشگ لوٹے حسد و کینگ ءِ بارہ ءَ، ضد ءِ بارہ ءَ کہ بازیں مردم چاگرد ءِ توکا استاں کہ حسد وراں و کینگ داراں و ضد کناں دومی مردم ءِ واسطہ وش نہ باں کہ پرچا ایشی ءَ را لوگ و جاگہ و نوکری و گاڑی و ماڑی و چک و مال استیں۔ جی ہاں، بالکل، چونکہ بچارے حسد و کینگ و سر شریں چیزے و نہ اِنت نا۔ جی، جی۔ حسد کہ تو دارے، گڑا کینگ کہ دارے نا، جی، گڑا جی۔ تو کامیابی سر باز مستقبل کامیاب نہ بے۔ جی، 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 بالکل صحیح گوشے۔ تو وتی وہداں، تو وتی شیڈول ءَ 24 کلاک ءَ گڑا چون گوازینے واجہ حیدر علی؟ ما وتی سر؟ جی ہو، سہب ءِ سرا کجا روئے؟ نیمروچ ءَ چون کنے کجا روئے؟ او بیگاہ ءِ وہداں کجا روئے چے کنے؟ او شپ ءِ وہداں کجا روئے چے کنے؟ اے بابت ءَ مارا بگوش گوں۔ ما سر شپا کہ شتوں ڈیوٹی ءَ، ڈیوٹی ءَ کہ شتوں کارگی تو اتکوں لوگا، لوگا مثلاً ساعت و سب پیش کہیں یا نارشتہ گرگی بازار نارشتہ گری کہیں، گڑا پدا رستوں ساعت 6 والا، پدا بیگاہ 4 6 پدا بھی بازارا، گڑا لہتیں دکان بس سبزی مبزی ہمیں روٹی نکاریں۔ بلے، بلے۔ ہمیں سب ہے، تو آتا گوازی۔ ہاں، ہاں۔ ترا سنگت نے، سنگتانی دیوانا نہ روئے؟ اچھا، دیوان انت، سنگت تو خاصیں نہ داشتا، تو گوں وتی چکاں دزگٹ ئے۔ جی، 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 پہ دوبارہ دگہ سنگت نہ داشتا۔ ہاں۔ جیو، جیو۔ چوناہا آخری پکنک تو کدی کتا؟ گڈی پکنک ءَ کدی شتگے؟ آخری پکنک میں جی بلے، آخری پکنک میں بوتا، جیونی اورماڑا گاں شتا، آخری مطلب تا پسیا۔ اچھا، ہمے سنگتانی گما؟ جی، ہمے کالج پارٹی بوتا۔ بلے، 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 چوش۔ گڑا نوں تئی دل نہ لوٹی من تر و تابے ءَ برواں، سیل و سواد یا پکنک یا؟ جی ہو، پارٹی اگر جوڑ بہ بی گڑا تو روے۔ پدا ما زانے چون ما ہرچ پارٹی گوں پیٹو، ما ہرچ نارشتے مسالہ ہوں۔ ہر کس روگا بی منا بس صلاح بجنا، ما گوشی بلے من گونا۔ جی ہو، منی سنگت باز ہاں۔ ہاں، ہی ہم شر ہے۔ است بات ہے۔ جی ہو، جی ہو، جی ہو، جی ہو، جی ہو۔ بالکل وتی ہما ایکٹیویٹیز پروشگی نیاں، وتی ہما تسلسل تر پروشگی نہ۔ لک منتوار کہ اتکے دیوان ءِ گڈی بہر ءَ بہر زرت، تو مارا وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت و مارا سرپدی دات کہ تو ہم پکنک و تر و تاباں شتگے و کجا کجا شتگے، اے بابت ءَ تو مارا گوشت گوں۔ بس، دیوان ءِ گڈی بہر ءَ ہمے پیغام، ہمے صلاح، ہمے شور کہ بچار، بگند، نوں بنند۔ پکا کاری ضروری ایں و کچا کاری ءَ چہ وتارا بہ بچارین، وتارا بہ رکین۔ جہد بکن، تئی مات یا تئی پت زندگاں، آہاں گوں مہری نگاہے ءَ بچار، آہاں مہر بدے، آہانی عزت و ہزمت ءَ بکن۔ و ہر کسی واسطہ کہ تئی دست ءَ کارے بیتیں، گڑا تو آئی واسطہ ہما کار ءَ بکن۔ و جہد بکن، لیب و گوازیانی توکا ہم بہر بزور۔ جہد بکن، وتارا صاف و پلگار بکن۔ جہد بکن، یک شریں ماحولے ءَ وتارا بہ پلگار۔ و جہد بکن، وتی چیزانی سنبھالگ ءِ جہد ءَ بکن۔ اگن ترا یک جوڑہے گد استیں، پچ استیں، پوشاک استیں، آئی ءَ را ہم بہ سنبھال۔ بازیں انچیں مردم استاں کہ آئی ءَ وتی پچ پولنگ کتگاں، وتی گد میلا کتگاں، گدان دیری، گدانی بٹن سستگاں یا گدانی رنگ بدل بوتا۔ نوں اے ڈولا تئی چیز نقصان باں اور نہ ایوک تہنا گدانی بلکہ ہر چیز وتی حفاظت اور کوشش جہد ہمے بکاں کہ روچی یک رندے بلکنا آیت الکرسی ءَ بوان، وتی سر دم بکن یا دو گشتانہ یا سے گشتانہ، اللہ ترا ہرچ وڑیں وبا ءَ، ہرچ وڑیں جنجال ءَ، ہرچ وڑیں چیزاں چہ رکینی۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت وتی کستر بیلی پاد قدیر واحد ءَ۔ تا دیمتری پروگرام ءَ موہ موقع باندا تا پونشی منی دیوان نہ بیتیں، گڑا انشاءاللہ دو روچ ءَ چہ پد پہ من کاہاں ادا دیوان کناں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔